بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ کتگا حسد بارہ ءَ۔ ما پدا شمارا وعدہ کتگا کہ حسد ءِ ما مثال دیاں، حسد چی ڈولیں یک حرابی یے۔ و مثال دیاں من گو چہ قرآن و سنتاں۔ حسد منی دوستاں، ہنچو کہ ما پیسرا گوشتگا، یک گناہے، کبیریں گناہے۔ و حسد اولی گناہے کہ کنگ بیتا۔ اولی گناہ کنگ بیتا حسدیں۔ اللہ سبحانہ و تعالی وہدے کہ آدم علیہ السلام پیداک کو، ملائکتاں، پرشتیاں گوشتے کہ سجدہ بکنے آدم ءِ واسطہ۔ ملائکتاں درستاں سجدہ کو، مگر شیطان ءَ۔ شیطان ملائکتے نہیں، شیطان یک جنے، بلے آئی ءَ ہمینچو عبادت کتگا کہ اللہ ءَ درجت داتگا، آسمان ءَ ملائکتانی گما کتگا۔ وہدے کہ اللہ سبحانہ و تعالی آدم پیداک کو، ملائکتاں امر دات کہ سجود بکنے، گڑا شیطان ءَ سجدہ نہ کو، شیطان ءَ حسد کو آدم ءِ سرا، بزاں اللہ اشی ءَ چیا منا چی شتریں منزلت دئیگئیں۔ فرمائیتے، خلقتہ من طین وخلقتنی من نار۔ خلقتنی من نار وخلقتہ من طین۔ گوشتے تو منا چہ آسا جوڑ کتا و اے تو چہ ہاکا جوڑ کتا، من اشی واسطہ سجدہ نہ کناں۔ گڑا اولی گناہ ہمے بیتا، اولی گناہ حسد بیتا۔ وہدے کہ حسدی کو، بچا حسد وجہ تکبری کو۔ وہدے کہ حسدی کو، پدا تکبری کو کہ من اشی سجدہ نہ کناں۔ ہمے تکبر وجہ اللہ سبحانہ و تعالی لعنتی کو، چہ وتی رحمتاں چی کشے۔ اشی زانگ بی کہ حسد چی ڈولیں چیزے۔ و پدا بی حسد، ما اگاں قصہ ءَ بچاریں، قابیل و ہابیل ءِ۔ قابیل و ہابیل آدم ءِ چک اتاں۔ قابیل ءَ وتی برات ءِ سرا حسد کو۔ وہدے پیسرگیں قوم بیتگاں، اگاں اللہ ءِ نام ءَ ہرچ کتگے، اگاں اللہ ءِ نام ءَ قربانی چیزے داتگے، آئی ءِ قبولی ءِ نشانی ہمے بیتا کہ آسے ایر اتکا چہ آسمان ءَ، ہمے قربانی سوتکگے۔ اگاں قربانی سوتکگے، بزاں تئی قربانی، تئی صدقہ و خیرات بزاں قبول آں۔ وہدے کہ قابیل شریں مردمے نہ ءَ، قابیل ءَ صدقہ دا و ہابیل ءَ بھی صدقہ دا۔ ہابیل ءِ صدقہ قبول بیتاں و قابیل ءِ صدقہ قبول نہ بیتاں۔ گڑا قابیل ءَ دا حسد کو وتی برات ءِ سرا۔ اللہ قرآن ءَ اشان قصہ ذکر کتا، سورۃ المائدہ ءَ، گڑا فرمائنتے، لأقتلنک، وتی برات ءِ واسطہ گوشتے، من ترا کشاں۔ بچار منی دوستاں، براتانی توکا اگاں حسد کے چے کنتے، وتی برات ءِ واسطہ گوشتے، من ترا کشاں۔ او پدا وتی براتی کشت۔ وہدے کہ حسدی کو، حسدا رند وتی برات قتل کو۔ خیال بکنے شما، حسد بچا چے کنتے مردم توکا، دشمنی، چی ڈولیں دشمنی کاری، چی ڈولیں زہر و کینگ کاری تے مردم دل توکا۔ اولی قتل سرزمین ہمے بیتا کہ قابیل وتی برات ہابیل کشت، حسد وجہ۔ و اگاں ما نبی یوسف علیہ السلام قصہ بچاریں گوں وتی براتاں، براتاں حسد کو وتی نبی یوسف سرا، گوشتن چیا مئے پتا مارا چی گیشتر دوست بی۔ اچھا، گونڈا پتا، گونڈیں چک لازم پت گیشتر چو پورا لیب داری دوستی بیتیں، ہمے چیزا حسد کتے۔ گوشتے مئے برات، مئے پت چیا مئے براتا گیشتر دوست داری۔ نی بچارے ہاں حسد چیے کاں۔ چی گوشتے براتاں وت موتا؟ فرمائنتے، ان ابانا لفی ضلال مبین۔ فرمائنتے گوشتے مئے پت گمراہیں۔ پت چچ یعقوب علیہ السلام پیغمبری، آ زاناں کہ مئے پت پیغمبری۔ بچار وتی پتا الزام جن گیا کہ مئے پت گمراہیں۔ پدا چی گوشتے؟ اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجه ابیکم۔ پدا فرمائنتے گوشتے بیا یوسف کشیں۔ یوسف کشیں، بلے مئے پت دوستی مئے واسطہ بی۔ پدا یکی ءَ گوشتے، نہ، یوسف ما کشے، بیا برنے ہنچیں جاگہے ءَ دیر دور دئیں، گڑا ہمشی پدا برنتے چاتا دور دیاں۔ خیال بکنے منی دوستاں، حسد مردما چے کنتے۔ بچارے ابرے ابلیس قصہ ءَ، شیطان ءَ، شیطان نہ تکبر کو ہمے حسد وجہ لعنتی بیت۔ قابیل ءَ وتی برات ہابیل کشت و یوسف براتاں یوسف علیہ السلام بو چاتا دور دا، اے درو حسد وجہ۔ حسد مردم دولا کیتے وہدے ہمے ڈولا کاں۔ حسد اگاں براتانی توکا بے، براتاں دشمن کاں۔ اگاں سیادانی توکا بے، سیاداں سست و سند و یک یک کو جدا کنتیں۔ اگاں مجتمع توکا بیتیں، آ پوریں مجتمع خراب کاں۔ حسد یک مزنیں سلیں چیزے۔ حسد یک بدیں اخلاقے۔ حسد یک مزنیں گناہے۔ و اللہ سبحانہ و تعالی مومن مسلمان مدام دعا بکن کہ یا اللہ منی دلا پہک بکن، چہ حسد ءَ۔ و اللہ سبحانہ و تعالی سورت الفلق ءَ گوشگئیں، ومن شر حاسد اذا حسد، بزاں یا اللہ منا پناہ بدے چہ حسد کنوکاں۔ ہنچو ما گو حسد بلاہیں گناہے، دلا مؤمن وتی مردم صاف بکن، ہرچی کہ ترا وتی واسطہ دوست بی، دگرانی واسطہ بی دوست بی بی، کسی سرا حسد مکن، آ کہ اللہ داتگاں، تو اللہ بلوٹ کہ ترا بی بدنگو، بلے دگر سرا حسد مکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔